لان كنعرفوا باش نكملوا الجماليه ديال الشعر خاص البشره حتى هي تكون مزيانه. فرانشمون الماسك اللي كدير ماما الماسك بون ضروري خصني ندير العزاء انا داكشي اللي كنديرو ليا مي ابار سا كانت خرجت لي انتاج في الجيب كندير خانه الوسط مشيت ندير مونطو قال لي غير دو كراف زعما ما تخرجش ماشي مع الوقت مي درت زعما اي حاجه اللي كيبان لي ما بغاش تمشي ليا دوكو كنحيد نحاول نحيدها من الشمس اللي بوسيبل ابخي نجي كندير مثلا بحال القهوه مثلا ولا فوالا بحال هكا شتي شاده كدير بحالك وشعرك كل سيمانه قص شعرك علاش حيت شعرك كيبان يحرق ليا بونجور كوثر رانيا ما شاري مرحبا بك في ليميسيون بي فانتاستيكو. Alors, ما نخبيش عليك بانك نتيا في واحد لا كانديدات كي ما بوكو ماركي في الكاستينغ ديك رانيا صغيره المزيونه الحشوميه ولي كمان elle a osé تجي لون ايميسيون دو رولوكينغ لان فاش كنقولوا اون ايميسيون دو رولوكينغ راه ماشي غير لو رولوكينغ اللي غنديروا لك مي كاينه اوسي بيان سور قدرتي تجي فواحد البلاصه اللي كاينين لي لوميير لا كاميرا دونك جو تو فيليسيت قبل ما ان شاء الله جو تو فيليسيت اوسي بور لو ريزولتا ديال الرولوكينغ ديالك. انا فرحانه بزاف حيت جيت ليميسيون اي سورتو كاينه نتيا كنت شحال هادي وانت عندي sur Instagram. Du coup, ça me fait énormément plaisir d'être avec toi. مرحبا. Alors بغيتك تفكرنا شنو هو لوبجيكتيف ديالك علاش بغيتي دير لو رولوكينغ. Alors بغيت ندير الرولوكينغ باش نبدل بقاش يلا خرجت من الليسي طالعه لونيفرسيتي امبيونس اخرى شي حاجه جديده عليا اي جي بري لينيسياتيف باش نبدل راسي سي لوكازيون افيك توا باش دو مو شونجي حتى فاش كتكون عندنا الثقه في النفس ديالنا راه كنقدروا نهضروا اون بوبليك ما كنبقاوش ريزيرفي دونك ان شاء الله يكون خير ان شاء الله. الوغ انا باقا عاقله بان في الكاستينغ كنتي قلتينا بان كاينه اوسي واحد لاطاج في حدك كي تو ديرانج ياك. الوغ اللي بغيت نقول لك حيت ديك المره ما جابتهاش الظروف نقولها لك سي كو حنايا ما غاديش نقولوا لك كيفاش غادي تدرقها. يمكن الا كنتي معروضه لان ايفينمون ولا لان مارياج bien sûr avec du fond de teint la make-up artiste Camille Petrouvier elle a dit comment tu vas faire pour la camoufler oui ولكن في الحياة اليومية بالعكس ديك la tâche elle fait partie de toi بينها. انا ندير غير باغ اكزومبل اون كريم تانتي بور دوني اون بون مين ان بتي فراج ولا تراس ولا بتيت تاج تبقى تبان لك لان elle fait partie de toi خصك tu dois l'assumer avec le nouveau look اللي غنعطيوك la coiffure اللي هاديك زوينه peut-être la coloration ولا لو سوان on va voir فاش غادي نوريك شنو هي لا تيبولوجي ديالك وشنو هما الالوان اللي تقدر تبدا تلبس y aura aucun problème غادي يعجبك راسك كيف ما انت ان شاء الله داكور. Alors d'abord الفقره الاولى سي l'étude de typologie donc غادي نشوفوا شنو هما لي couleurs اللي غادي يواتيوك en fonction de la couleur de la peau ديالك en fonction de la couleur des yeux et des cheveux. واش مستعده؟ bien sûr. دونك نبداو. رانيا ما شافي الوغ هاد المرحله هي واحد المرحله اللي مهمه بزاف لان هي فين غادي تكتشف شنو هي لا تيبولوجي ديالك وغادي تعرف شنو هما الالوان اللي غادي يواتيوك en fonction de ta typologie. يقدروا يكونوا اللوان ديال شي كسيوه ولا ديال القفطان اولا حتى ديال اللباس ديالك ديال كل نهار اي بيان سور غادي نعرفوا حتى شنو هما اللوان اللي غيواتيوك في لا كولوراسيون تاعك وشنو هو الماكياج اللي تقدر دير واش سا فا اتر بلوس دي كولور فرواد او لا شود داكوغ. الوغ كيفاش غادي نعرفوا سي سامبل بغيتك تشوف راسك في لو ميروار وغادي نديرو ان تيست ديال هاد لي دو كولور. عندك هنا اون كولور فرواد كي لو غري اي تو as اون كولور شود باردون من تحت اللي هي دوري داكوغ. الوغ قول لي شنو هي اللي في النظر ديالك اللون اللي كي يفا ايكليرسير طون فيزاج اللي غادي يعطيك اون بون مين داكوغ. الوغ شوف راسك مزيان في هاد لو غري اي لا تو as une couleur chaude c'est le doré. Bon c'est plus doré. Voilà, c'est plus doré. Donc, je vais te dire que la doigt. Hadi, ça te rend le visage terne. Là, tu es fatigué. Ça te donne une mauvaise mine. Ou Hadi, regarde. C'est par magie. En fait, Hadi, pour moi, c'est la magie des couleurs. Donc, à chaque fois, une couleur elle va nous influencer.
في la mine ديالنا on va dire. رانيا من بعد ما فهمتي شنو هي لا تيبولوجي ديالك دونك ما علينا غير ننتظروا l'expert en coloration et en coiffure le grand Francesco Arancio اللي غادي يجي dans pas longtemps باش يهضر لينا على شنو هي النوعيه ديال شعرك وشنو يخصك داير ها هو. Bonjour, buongiorno. Buongiorno. Hi, ciao. Qu'est-ce qu'on aurait pu faire sans toi, Francesco? Merci, grazie. Alors, parlez-nous des cheveux de Rania. Ok, sulla nostra modella ha un capello molto rovinato, trattato da brushing, piastra o effetti di vecchie mesh. E quindi ha un capello, una struttura molto rovinata, quindi ha bisogno di essere tagliata. D'accord. Alors Rania, انت الشعر ديالك الزغبه ديالك ولات بحال الا شويه الاستيك، داكور، ولات عندك تري ابيمي، مع كديري لو ليسور واقيلا، فوالا، دونك لو ليسور عاد لو رانساج اللي كيديروا لك اشاك فوا بور كولوري تي شوفو، دونك هادشي فريمون دمر لك شعرك. Perché era un cambio look su di lei, avevo pensato di creare una colorazione calda in modo di mettere più risalto anche ai colori del viso. Donc en gros, il y a une couleur qui va illuminer, qui va te donner un rayonnement de ton visage. Ha questo capello che è un po' già molto trattato. Ok, alors en fait, pour donner vie à tes cheveux, la coloration, on va faire le soin, le semi-dilino. Francesco, can I see the product? Je peux voir le produit? Bien, sì. Semi-dilino. D'accord, donc c'est la reconstruction, merci. Donc là, c'est le shampoing et c'est le masque. Voilà. Donc, c'est le soin qu'on va te faire. Bah, très bien. Je te laisse travailler. À tout à l'heure. Thank you, grazie. Alors, الحالة ديال اليوم c'est Rania, une jeune demoiselle de 19 ans اللي يلاه سالات من الليسي وهذه العام الاول ديالها في الكليه. Elle est toujours réservée, ما عندهاش بزاف ديال الصحابات حيت elle préfère rester toute seule. Alors Rania هذا عامها الاول في اليونيفرسيتي في الجامعه وبغات في اليونيفرسيتي تظهر بواحد المظهر اخر ديال رانيا اللي عندها الثقه في راسها واللي تقدر تهضر اون بوبليك حدا الا كان عندها شي اكسبوزي واللي يكونوا عندها بزاف ديال الصحابات. دونك بغينا اليوم on veut affirmer sa personnalité, d'accord. وتوت على درنا لها واحد ليتود دو تيبولوجي وشفنا بانها سي اون فام برينتون دونك حتى هي نقدروا نلعبوا كسوا في اللباس ولا في لا كوافور ولا حتى انت في الميك اب تو مو ديرا نلعبوا بلي كولور شود. دونك قل لي شنو تيبان لك في هذا الشيء. Avec plaisir Kautar. Donc effectivement le cas ديال اليوم elle est de typologie femme printemps. Donc on va aller sur des tons bruns, des tons chauds et on va essayer de lui faire un smoky dans les tons bronze marron. Donc l'Alwan Tourabia. Et comme vous voyez, elle a une légère tache ici qu'on va camoufler et c'est une dépigmentation de la peau mais d'une couleur plus claire que sa couleur de peau. D'accord. Et en même temps, on va camoufler ces boutons-là qui sont, je pense aussi, hormonaux. Donc voilà, donc on fera quelque chose de magnifique. Excusez-moi, je dois prendre la dame pour mettre des produits. Oui, bien sûr. Ho dimenticato, perdonatemi, pardon. Let's go. Go? Go. Oh, can model. خدها. Bye bye. Bye. Imaginer à quel point tu es sublime. Merci. Alors en fait, je t'explique. D'abord, quand je trouve le résultat, je stresse.
Je sais que quand tu as dit que le résultat est brut, mais je stresse. Je démarrer un très grand défi, un très grand challenge. Alors, ce que tu sais, que tu passais inaperçu, mais je ne sais pas. La couleur, les côtés d'air, quand tu me vraiment, il te rendait très fade. D'abord, tu sais vraiment les couleurs, les rayotiers. C'est ces couleurs. Je ne sais pas si tu as il dit que le blanc cendré, il est ديالك نهائيا. واش مستعده تشوف راسك؟ مستعده بزاف. Je suis amoureuse de ce look. Merci. C'est le look jeune. En même temps, tu es belle. En même temps, tu ne peux pas passer inaperçu comme ça. C'est impossible. Merci beaucoup. C'est bon? C'est bon. ندوز نشوفوا. Vas-y. Allez, 5, 4. غير نقول 1, tu viens là. 5, 4, 3, 2, 1. À toi. Je t'aide. J'adore. C'est qui ça? C'est toi. C'est Rania. J'adore. أنا ما عرفتش راسي شكون. J'adore. Un super travail. Merci Kautar. Merci beaucoup. Avec plaisir, Hugo. Je suis trop contente et tu es trop belle. Je suis vraiment la plus belle. Merci beaucoup. المفاجأة ديال هذه الحلقة وهي أن ماما رانيا كاينة هنا وغادي تجي تكتشفها لأول مرة. مرحبا لالا، سامحني ما نسلمش عليك حيت الا درت هكا ولا هكا غتشوفيها. الوغ اللي خصك تعرف وهو حنايا لوبجيكتيف ديال هاد ليميسيون سي كو اي مشاركه كنحاولوا نديروا لها اللون في شعرها وتنعلموها كيفاش تلبس حتى في حوايجها على واحد اللون اللي كيواتي لا تيبولوجي ديالها، يعني البشره واللون ديال العينين واللون الشعر الانيسيال، يعني فاش كانت صغيره وقبل ما تصبغ شعرها. اذا بلا ما نطول عليك بزاف الهضره، مي دابا غادي تشوفي رانيا بواحد ان لوك جديد. واش مستعده؟ مستعده. ندوز من هنا ولا من هنا؟ اللي بغيتي. يلا ابا. تبدلاتك رانيا وفي كارمون تبدلات. جو توجور ديري لا غموز اون بلوس موا اوسي. شتي فينا تبارك الله. C'est vraiment la première candidate. Vraiment, elle me fait les émotions. En fait, parce que l'objectif d'Alha, c'était plus un objectif d'Al sa personnalité. Donc, c'était ça le défi. Et on a pu l'atteindre.